مهمترین خبر و گزارش های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. امروز یعنی سنه 6 ایونی سال 2025 در کشور عزیزمان تاجیکستان عید سعید قربان با سنت های معین شده تجلیل گردید. متوجه باشید به گزارش نخستین برنامه. روز 6 ایون در سراسر جمهوری عزیز ما تاجیکستان عید قربان با یک شکوه و جلال خاصه تجلیل گردید. ساکنان شهر بوستانی پنجکین و مهمانان این دیار صبح بروقت به مسجد جامع مرکزی به نام خواجه محمد بشارا تشریف آورده در مراسم برگزاری نماز عید قربان شرکت ورزیدند. در آغاز این نماز سرخطیب مسجد جامع مرکزی به نام خواجه محمد بشارا محمد امیر غفارزاده پیرامون عید سعید قربان اندیشه و ملاحظات خویش را بیان کرد. مردم را به کارهای آبادانی و سازندگی، دستگیری کمبزاعتان و همزمان وسعت کارها برای باز هم تازه و زیبا ساختن دیار باستانی پنجکین هدایت نموده حاضرین را با عید سعید قربان صمیمانه تبریک و مبارکباد نمود. پیش از نماز عید قربان نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت سردار ریاستی کشاورزی ولایت سوخت امرالدین قاسمزاده حاضرین را با متن پیام شادباشی رئیس ولایت سوخت معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجب احمدزاده شناس نمود و به حاضرین اطلاع داد که واقعاً عید قربان در جمهوری تاجیکستان یکی از عیدهای فرخنده به شمار می رود. در پیام تبریکی رئیس ولایت سوخت تاکید شده است که باعث افتخار است که تحت سیاست دوربینانه و خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و برکت مقدسترین نعمت زندگی خلقمان استقلال دولتی و دنیویت آن در وطن محبوب ما برای پیروان همه ادیان امکانات‌های برابر و شرایط آزاد و سازگار اعتقادی فراهم آورده شده است. ماهیت تجلیل عید سعید قربان پیش از همه در آن ظاهر می گردد که آن انسانها را به شناخت قدر و منزلت همدیگر، درک رسالت انسانی خود و انجام دادن بهترین عملها دعوت می نماید. در نزد نمازگزاران مسجد جامع مرکزی به نام خواجه محمد بشارای شهر پنجکین رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده پیرامون عید سعید قربان و مقصد و مرام خلق ما اندیشه و ملاحظات خویش را بیان نموده با یک صمیمیت خاصه مردم دیار باستانی پنجکین را با عید قربان تبریک و شادباش گفت. در پیام تبریکی خویش رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده اظهار داشت که با برکت سیاست دوراندیشانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان جشن‌های ملی و عنعنه‌های دینی ما دوباره احیا گردیده شهروندان آزادانه به عبادت مشغول می شوند، به زیارت خانه خدا می روند و دیگر فریضه و سنت های دین مبین اسلام را به جا می آورند. ماهیت عید قربان یکی از سنت های اعتقادی مردم ما از خیر و سخاوت، دوستی و محبت و دستگیری بین همدیگری انسان ها همچون عامل سعادت زندگی جامعه عبارت بوده. غایه های احسان و نکوکاری از جمله حسن معاشرت با اهل خاندان، لطف و محبت
ба наздикону пайвандон, муомилаи нек бо ҳамсоягон, муроват ба дӯстону ҳамкорон, раҳму шафқат ба ятимону маъюбон, ёриву ғамхорӣ ба дармондагон, ниёзмандон ва дуову фотиҳа дар ҳаққи гузаштагон мебошад. дар идомаи суханронии хиш раиси шаҳри Панҷакен Абдухолиқ Холиқзода аз ҳамаи намозгузорон ва мардуми шарифи шаҳру деҳоти Панҷакен даъват намуд, ки корҳои ободониву созандагиро дар саросари ин диёри бостонӣ ба ифтихори 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон вусъат бахшанд. барои тозаву пироста намудани шаҳри бостонии Панҷакен, хуштару зебо сохтани бинову кӯчаҳо ва ҳамзамон истифодаи оқилонаи замин, аз ҷумла бештар саҳм гузоштан дар маъракаи киштӣ картошка ва ба даст овардани ҳосили фаровон, ки яке аз омилҳои таъмини амнияти озуқавории мамлакат мебошад, андешаҳои хишро баён карда, онҳоро ба ин корҳои хайрусавоб ва созандагӣ даъват намуд. пас аз анҷоми намози иди қурбон, мардуми диёри бостонии мо, намозгузорон ба аёдати падару модарон, беморон, хешу табор ва ниёзмандон рафтанд. онҳоро бо иди саиди қурбон самимона табрику шодбош гуфтанд. аз рӯи иттилои бахши танзими анъана ва ҷашну маросим дар шаҳри Панҷакен, дар 18 масҷидҳои шаҳру деҳоти Панҷакен намози иди қурбон баргузор гардид, ки дар он 16,000 нафар сокинони диёри бостонии мо ширкат варзида, ҳамагон барои ободонии Тоҷикистон, рушду рифоҳи ин кишвар, таъмини амну субот ва пешравӣ дар тамоми соҳаҳо даст ба дуо бардоштанд. гузориши Аббос Ҳамросода ва Хайём Ҷураев. ба муносибати рӯзи ҷаҳонии ҳифзи муҳити зист, чорабиниҳои маърифативу иттилоотӣ ва адабиву фарҳангӣ бо иштироки роҳбарияти шаҳр, намояндагони мақомоти ҳифзи ҳуқуқ, корхонаҳо, муассисаҳои таълимӣ ва кормандони васоити ахбори умма баргузор гардид. ба муносибати рӯзи ҷаҳонии ҳифзи муҳити зист, ки тибқи конвенсияи созмони милали муттаҳид соли 1972 рӯзи 5 июн муқаррар шудааст, дар шӯъбаи ҳифзи муҳити зисти шаҳри Панҷакен як силсила чорабиниҳои маърифатӣ, иттилоотӣ ва адабию фарҳангӣ баргузор гардид. нахуст раиси шаҳр Абдухолиқ Холиқзода ба шӯъбаи ҳифзи муҳити зисти шаҳри Панҷакен ташриф оварда, ҳайати роҳбарӣ, мутахассисон ва коргарони ин шӯъбаро бо иди касбияшон табрику муборакбод гуфт ва ба онҳо сипосномаҳои раиси шаҳри Панҷакен ва дигар тӯҳфаҳоро тақдим кард. ба ифтихори рӯзи ҷаҳонии ҳифзи муҳити зист дар шӯъбаи ҳифзи муҳити зисти шаҳри Панҷакен ҷамъомади бошукӯҳи идона бо як қатор чорабиниҳои иттилоотию фарҳангӣ баргузор гардид. нахуст ҳайати роҳбарии шӯъба бо ҳамроҳии намояндагони мақомоти давлатӣ, ҳифзи ҳуқуқ, корхонаю муассисаҳо, кормандони воситаҳои ахбори умма бо намоишгоҳе, ки аз тарафи муассисаҳои давлатӣ, коллеҷи тиббӣ, коллеҷи омӯзгорӣ, лисеи касбии техникии шаҳри Панҷакен ва дигар муассисаҳои таълимӣ вобаста ба дӯстдоштани табиат ва нақши тадбирҳо дар роҳи баландбардоштани маърифати экологӣ омода карда буданд, шинос гардида ба фаъолияти ин муассисаҳои таълимӣ ба ҳайати омӯзгорон, донишҷӯён ва хонандагон баҳои баланд доданд. дар як ҷамъомади бошукӯҳи идона, сардори шӯъбаи ҳифзи муҳити шаҳри Панҷакен Исмоилзода Шӯҳратҷон зимни суханронии хиш пиромони нақши ин сохтор дар дӯстдоштани табиат, баландбардоштани маърифати экологии мардум, ҳифзи муҳити зисти мо сухан гуфта, пиромони ташаббусҳои ҷаҳонии асосгузори сулҳу ваҳдати миллӣ,
пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон вобаста ба оби тоза, тағйирёбии иқлим ва ҳамзамон эълон гардидани соли 2025 солҳои ҳифзи пиряхҳо ва ҳамзамон рӯзи пиряхҳо андешаву мулоҳизоти хешро баён намуда изҳор дошт ки имрӯз шӯъба барои таъмини қонунҳо ва он санадҳои меъёрии ҳуқуқӣ тамоми ҷаҳду талошҳои хешро равона кардааст. исмоилзода шӯҳратҷон ҳамаи сокинони шаҳру диҳоти панҷакенро бо рӯзи ҷаҳонии ҳифзи муҳити зист самимона табрику муборакбод гуфт. сипас дар як фазои тантанавӣ ба намояндагони соҳаҳои гуногун, кормандону собиқадорони шӯъба ва омӯзгорон, донишҷӯён ва хонандагони муассисаҳои таълимӣ аз ҷумла муассисаи таълимии рақами 3 шаҳри Панҷакен барои ҳамкорӣ ва ҳамзамон таҳияи намоишгоҳҳо ва дигар чорабиниҳои фарҳангию иттилоотӣ, сипосномаҳо ва тӯҳфаҳои хотиравии шӯъбаи ҳифзи муҳити зисти шаҳри Панҷакен тақдим гардид. дар ин ҷамъомади бошукӯҳ раиси кумиҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри Панҷакен Мастона Муродзода кормандони шӯъба ва мардуми диёри бостониямонро бо рӯзи ҷаҳонии ҳифзи муҳити зист табрику шодбош гуфта ба кормандони шӯъба ва фаъолони ҳифзи муҳити зист сипосномаҳо ва тӯҳфаҳои хотиравии кумиҷроии ҳизби халқии демократии тоҷикистонро супорид. аз тарафи роҳбарияти телевизиони Орионур низ ба як қатор мутахассисон ва кормандони шӯъбаи ҳифзи муҳити зисти шаҳри Панҷакен барои ҳамкорӣ, сарпарастии барномаҳои телевизионӣ, сипосномаҳо ва тӯҳфаҳои хотиравӣ иҳдо гардид. аз тарафи хонандагони муассисаҳои таълимӣ, муассисаи таҳсилоти миёнаи умуми рақами 3 барномаи адабию фарҳангии намоиш дода шуд. аҳли фарҳанги шаҳри бостонии Панҷакен бо барномаи рангоранги идона хотири иштирокчони ин ҷамъомади бошукӯҳро шоду масрур гардониданд. гузориши Аббос Ҳамроҳзода ва Хайём Чӯраев. идомаи барнома. дар ҷараёни шиносоии навбатӣ бо масъалаҳои шаҳру шаҳрдорӣ раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода вобаста ба таъмиру ободонии фурудгоҳи шаҳри Панҷакент, вусъати корҳои созандагӣ дар осоишгоҳи Шифо, боғи ба номи Камоли Хуҷандӣ ва хиёбону кӯчаҳои ҳамшафати иншоот шинос гардида, дар назди масъулин дастуру супоришҳои мушаххас гузошт. раиси шаҳри Панҷакен Абдухолиқ Холиқзода аз фурудгоҳи шаҳр боздид намуда рафти корҳои ободониро мавриди санҷиш қарор дод. дар ҷараёни боздид ба масъулини дахлдор дастур дода шуд ки барои сабзу хуррам гардонидани атрофи фурудгоҳ, таъмири ҷории биноҳо ва насби шиору овезаҳо чораҳои иловагӣ андешанд. ин тадбирҳо дар доираи омодагиҳо ба ҷашни 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон амалӣ мегардад. дар доираи боздид аз корҳои бунёдкорӣ раиси шаҳри Панҷакен аз осоишгоҳи Шифо низ дидан намуд. дар ин ҷо корҳои таъмири биноҳои табобатӣ, сохтмони маркази оши палав ва бунёди ҳавзҳои моҳипарварӣ ҷараён доранд. соҳибмулки осоишгоҳ вазифадор карда шуд ки корҳои ободониро тақвият бахшида онро ба як маркази табобатии муосир ва ҷавобгӯ ба талаботи замон табдил диҳад. бо ташаббуси соҳибкор Алишер Бозоров боғи фарҳангию фароғатии ба номи Камоли Хуҷандӣ дар шаҳри Панҷакен бо тарҳи нав аз навсозӣ мешавад. роҳравҳои соҳили кӯли ҷавонон бо фарши қумӣ рӯпӯш гардида хаймаҳои истироҳатӣ насб шуданд. раиси шаҳр ба масъулини боғ ва ширкати Панҷакенсоз дастур дод ки корҳои ободонӣ аз ҷумла таъмир ва мунфаршсозии роҳи даромадгоҳ, инчунин ташкили ҳашархо барои тоза кардани ҳудуд бо шитоб иҷро карда шаванд. дар рӯзи таҷлили иди Саиди Қурбон раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода ҳамроҳ бо намояндаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд Қосимзода Амриддин аз хона интернати Пиронсолон ва маъюбони шаҳри Панҷакент
بازدید نموده با ارائه تبریکات برای آنها دسترخوان ادانه آراسته شد. در زمینه دستور و سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت رجب احمدزاده غمخواری برای پیرانسالان و معیوبان در مد اول قرار دارد. در روز عید سید قربان رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با همراهی نماینده مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت سردار ریاست کشاورزی ولایت سوخت قاسم زاده امریدین با خانه اینترنت پیرانسالان و معیوبان شهر پنجکند تشریف آورده نخست آنها را از نام رئیس ولایت سوخت معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رجب احمدزاده و رهبریت شهر باشندگان این مؤسسه اجتماعی را به مناسبت عید سید قربان تبریک و مبارکباد نموده اظهار داشتند که برای آنها تمام شرایط‌های ضروری فراهم آورده شده و آنها تحت نظارت و غمخوری به واسطه سرور دولت پیشوای معظم ملت محترم امامعلی رحمان قرار دارند. رهبریت و چند نفر باشندگان این مؤسسه اجتماعی برای چنین غمخوری‌های همیشگی عرض سپاس کردند. همزمان برای باشندگان خانه اینترنت پیرانسالان و معیوبان دسترخوان ادانه آراسته شد و از طرف بخش فرهنگ شهر پنجکند برنامه کنسرتی نمایش داده شد که به حاضرین فرح و شادمانی بخشید. واقعا ما همگان وظیفه‌دار هستیم که در پرتو هدایت‌های پیشوای معظم ملت رهبر دولت محترم امامعلی رحمان با یتیمان و معیوبان خانواده‌های نیازمند پیرانسالان و بیماران دست مدد دراز کنیم که این بهترین ثواب به شمار می‌رود. گزارش مونیسا تاملویوا و طلبشاد توشیف. در استانهای عید سید قربان با تشبث رهبریت جماعت و دستگیری صاحبکاران محلی شخصان سخاوت پیشه 10 نفر از ساکنان نیازمند دهه صوفیان مورد عیادت و کمک قرار گرفتند. در عرفه عید سید قربان یکی از عیدهای مهم دینی مردم مسلمان با تشبث رهبریت جماعت و دستگیری صاحبکاران محلی 10 نفر از ساکنان نیازمند دهه صوفیان مورد عیادت و دستگیری قرار گرفتند. این اقدام خیرخواهانه با هدف رسانیدن کمک به شخصان دارای امکانات محدود و احسان روز عید صورت گرفته با روحیه همدیگر فهمی و احترام به ارزش‌های انسانی انجام داده شد. به عیادت شدگان مواد ضروری غذایی از جمله آرد، روغن، برنج و دیگر محصولات خوراک تقدیم گردید. در مراسم عیادت مسئولان جماعت، فعالان محلی و نمایندگان صاحبکاران شرکت ورزیده ابراز داشتند که چنین عمل خیر باید همیشه ادامه یابد و به یک سنت نیک تبدیل یابد. آنها ذکر کردند که کمک به نیازمندان تنها وظیفه اجتماعی نیست بلکه قرض وجدانی است، خصوصا در روزهای عید که به همدیگر دست دراز کردن و از حال و احوال یکدیگر باخبر بودن از مهمترین نشانه‌های انسانگرایی است. ساکنان عیادت شده با ایثار و سپاس و منتداری از چنین غمخوری پیوسته قید کردند که دستگیری شخصان سخاوت پیشه به آنها نیروی نو میبخشد و نشان میدهد که تنها نیستند. همچنین رهبریت جماعت اظهار داشت که من بعد نیز چنین اقدامها ادامه داده میشوند و جهت فراهم آوردن شرایط بهتر برای طبقه‌های آسیب‌پذیر چاره‌های ضروری اندیشیده خواهند شد. این تشبث نیک در آستانه عید قربان بیانگر احساس بلند انسانپروری و سخاوتمندی و همدردی اعضای جامعه بوده نمونه عبرت برای دیگران نیز میباشد. با مقصد پست کردن نرخ محصولات کشاورزی در بازار مرکزی شهر پنجکند گوشه دهقان تشکیل یافت و نظارت آن به عهده مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستاندارت شهر پنجکند واگذار گردید. متوجه باشید به ادامه این موضوع. با مقصد اجرای دستور سپارش‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت رجب احمدزاده از طرف مسئولین ساحه‌های گوناگون برای پیشگیری از بلندشوی نرخ در بازارها و پایان بردن نرخ محصولات کشاورزی تدبیرهای مشخص عملی می شود. با این مقصد
در بازار مرکزی شهر پنجکین گوشه مخصوص دهقان تشکیل کرده شد که اینجا از طرف ماموریت بازار برای کشاورزان و دهقانان تمام شرایط ها فراهم آورده شده است تا که آنها محصولات خیش را بدون میانه رو با نرخ‌های ارزان به خریداران پیشنهاد نمایند. سردار شعبه ناظرات سودای مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستان در شهر پنجکین شاکر امانقلوف پیرامون تشکیل گوشه دهقان و اهمیت آن اندیشه‌هایش را چنین بیان کرد. مقصد تشکیل کردن گوشه دهقان در بازار مرکزی شهر پنجکین از آن عبارت است که تمام دهقانان شهر پنجکین میتونن بمونگی بمیونه رو آمده مال و محصولات خودشون رو در همین گوشه دهقانی که ما تشکیل کردیم برای پست کردن نرخ محصولات کشاورزی. من گوشه دهقان تشکیل کردگی همه شرایطشون هست. ماموریت بازار وابسته کرده شدگی اگر یگان مونگی شود برای سودای همین دهقانا میتونن که ما مراجعت کنم ماموریت بازار رو مراجعت کنم. ماموریت بازار و کارمندان اگنتی تاجیکستان در پیوسته در خدمت همین دهقانا بیارن به ملال مال و محصولات خودشون رو در اینجا به سودا گذارن. واقعا هیئت راهبری و کارمندان مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستان در عرفه عید قربان در بازار مرکزی شهر پنجکین با تاجران، صاحبکاران، فروشنده ها، مخصوصاً قصابان صحبت و ملاقات ها انجام دادند. از آنها دعوت نمودند که هیچگاه به بلند برداشتن نرخ محصولات مخصوصاً نرخ گوشت راه ندهند. اینجا گروه ایجادی تلویزیون با خریداران و فروشنده های بازار نیز یک صحبت آشکارا انجام دادند که حالا پیشکشی شما می‌سازیم. من همه رو در عرفه عید سعید قربان نرخ چیه؟ من نرخ جدا قیمت دهقان بازار گفتم من اینجا دهقانا یا بازارش گفتم ماندن نو تشکیل کردن فقط خرید فروشا سوداگرا 1 کیلو زردالو وطن خودم با 10 سوم 1 کیلو گیلاس 25 سوم این چیگه باقی کدام یک چیز خریده گیریم. با فکر شما اگر دهقانای اصل آمده سودا کنن بازار ارزانه میشد. وطن خودم با زردالوها تگش کتی ریخته خورفته است اونا چنده میبرن 3 سوم میتن اینو 10 سوم میفروشن. کنی انصاف شما خرسند گوشه دهقان تشکیل شده است؟ البته خرسند مهان کنی دستگیری کنن که خلق با ارزان شود خلق با قین حاضر. من راسیه هایم نمونده خلق های راسیه بود که همه پول بسیار بود کار دهقان کتی میبیارن ارزان میتن اینو قیمت میفروشن. 1 کیلو گوشت 100 سوم ما 3 ماه 4 ماه با گوشت ندیدیم خرید نمیتونیم. چند سال بزنیم بازار کار میکنه؟ من 1-4-5 سال باز در همین بازار میوه میفروشم رسد. من همین نهال هایی که برای کوچک همه خودتون استحصال میکنید یا از دیگه جا میخرید؟ همیشه این دهقان خانه خودم. دهقانی؟ بله. شما چه دهقانه میفروشید می؟ ها. من امروز اینجا به یک گوشه دهقان تشکیل کردن. شما با همین چیز معقول یا نه؟ البته به همین ما معقول من آزادانه میبیم میشینیم من جوک شدیم و با جو خالی هست بیان شینم. امروز بازار چی آورید؟ گیلاس چند سومونی؟ 5 سومونی. 5 سومونی؟ انیق می؟ انیق مادر. پاگم مردم میگن که در پیش کامیرا 5 سومونی میگن رفتتون 15 سومونی میشود. ایده کو. ایده؟ من همجا گوشه دهقان تشکیل کردگی. همین کار خوب می؟ بهترین کار ما اینجا ما پاسن همجا رامده سودا میکنیم. چی ارزان میبیارید؟ ارزان همه وقت چی داره؟ مقصد ارزان کردن میدونید؟ ارزان کردن. واقعا تشکیل گوشه دهقان در بازار مرکزی شهر پنجکین اقدامی شایسته می باشد. از طرف کارمندان مرکز تشخیص منطقوی اگنتی تاجیکستان فعالیت این گوشه مخصوص تحت نظارت گرفته می شود. ما امید می کنیم که ماموریت بازار برای دهقانان و آنهایی که محصولات کشاورزی را خودشان استحصال می کنند امکانات شرایط های مساعد فراهم می آورند تا که آنها در گوشه دهقان محصولات خویش را با نرخ‌های نسبتاً ارزان به فروش گذارند که این امروز برای ساکنان و مهمانان شهر پنجکین خیلی مهم است و امید میکنیم که گوشه دهقان به معنای تام به یک
фурӯшгоҳи деҳқонон бо нархҳои нисбатан арзон табдил хоҳад ёфт. гузориши Аббос Ҳамроҳзода ва Хаём Ҷураев. бинандагони гиромӣ, дар ҳамин ҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яке шумо саломатиро хоҳонем. хайр, шоду пирӯз бошед.